السلام علیکم، رفیق بلوچ ولا تہاݙی خدمت۔ سب توں پہلے اے جانگلی کبوتر ݙیہدے پئے ہو، نال فاختے وی ہن، تے جیڑھا کہ امن دی علامت ہے، ݙیہدے پئے ہو کیویں ٻیٹھی ہے ایندے چھاں تے۔ نال کبوتر وی ہن جانگلی، اتھاں کیونکہ داݨے شاݨے سٹیندے رہ ویندن، اے آندن چڳدن۔ اے او رٹھے ہن جنہاں کوں اساں اپݨے زبان اچ سݙیندے ہیں، اتھاں پہاڑیں تے ہوندن، بر اچ جیڑھے رہندن، اے اوہے ہن جیڑھے اتھاں آ کے بے خوف تھی کے چڳدن۔ تے میݙا اڄ دی ویڈیو انہیں دے اتے نہیں، کبوتریں تے نہیں۔ میں جیڑھی ڳالھ تہاکوں کریندا پیاں، تساں سݨسو، سمجھسو۔ انشاءاللہ، انشاءاللہ پاکستان دے وچوں آوݨ والا نواں جوان میکوں دعا کریسو۔ تساں میݙی ویڈیو پوری ݙیکھسو تے ایں ویڈیو دے وچ انشاءاللہ تساں کیا سکھسو، ایں خاص کر گلف کنٹری دے متعلق تہاکوں میں اڄ ݙسینداں، تساں سکھ سڳسو انشاءاللہ۔ تے سمجھ سڳسو۔ پہلے پہلے اے کاروبار ݙیکھو، اے جوان اے اپݨا کاروبار کریندے پئن، کریندا پئے، بلکہ ہک سرائیکی بھرا ہے ساݙا، جیڑھا کہ عطر وی بݨدے پئن، اے ٻئے اے ݙیہدے پئے ہو، جیڑھا کہ اے سلھاں ہی بݨدے پئن چھوٹے چھوٹے۔ لیکن میں تہاکوں سلھاں ݙکھلا کے امپریس نہیں کرݨ چاہندا، میں تہاکوں سمجھیندا ݙسیندا۔ تے ہک منٹ چا ݙیو، کیونکہ ٻاہروں کھڑی ہے میݙی گاݙی، پہلے ریموٹ کنٹرول دروازہ کھلیندے ہیں۔ اے دروازے دے کیتے تقریباً روٹی کھا کے آوݨ ضروری ہے۔ اے دروازہ ایویں نہیں کھلدا، کیونکہ ایندا اتھوں اڑ ویندے، پتہ نہیں کیا تھی ویندے۔ سو چلو، اتنا زور تے ساݙے وچ وی ہوسی جو ایکوں چھک کے کھول سڳدے ہیں۔ ہولے ہولے ہولے۔ ہاں، اے ڳیا۔ اے گاݙی ہے ساݙے کولوں، جیڑھا کہ پاکستان دے وچ ممکن ہے ساکوں کوئی گݙا ریڑھی دا مہار نہ پکڑݨ ݙیوے۔ اتھاں ساݙے کولوں مزدا سپورٹ کار ہے۔ سو جیندی ہے، اللہ انہاں کوں بخشے، اساں تاں ڈرائیور ہیں۔ چلو، اینکوں ریموٹ مار کے ایہو کیتے، لیکن ایندے وچ زہریلے گیساں بڑے زور دے بݨے۔ اوئے ہوئے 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 ہوئے۔ یقین منو، یقین منو، اینجھے گیساں ایندے وچ بݨے کھڑن۔ ہݨ ایکوں کروں پہلے پہلے سٹارٹ۔ سٹارٹ کرݨ دے بعد ذرا ہک ایندے شیشے کھولوں تاکہ اݙو کنے اݙو اخراج تھیوے ہوا دا۔ تے جیڑھے، اوئے ہوئے، یا ہوا گھس ڳیا۔ بس چلو، زہریلے گیساں، ولا اے سی چلیندے ہیں۔ تے اے سی ڳیا چل، تھوڑی دیر خاطر ایندے شیشے کھلے رہوݨ ݙیسوں ولا۔ اچھا، میں تہاکوں ݙسݨ چاہنداں جیڑھی ڳالھ، او ڳالھ تساں سݨو میݙی۔ سب توں پہلے پہلے تساں میݙی اپݨی ڳالھ سݨو۔ میں اتھاں، معاف کرے، سب توں پہلی ڳالھ اے تے میں ڈرائیوری کریندا، میں اے گاݙی چلائی وداں، میں فیملیز چینداں، مدرسہ چینداں، یعنی کہ ٻال چھوٹے سکول انیندا نیندا۔ میکوں ملدے 1900 ریال مہینے دی تنخواہ، کلیئر اور کٹ۔ ایندے وچ میکوں او ٻیا کشے فیسلٹی نہیں ݙیندے، نہ رہائش ݙیندن، نہ ٹکر ݙیندن، نہ نیٹ ݙیندن، نہ کوئی ٻی فیسلٹی ݙیندن، کشے نہیں ݙیندے۔ صافی میکوں 1900 ریال ݙیندن۔ 1900 ریال دے وچوں ہݨ تہاکوں میں ݙساواں، یعنی کہ پہلے پہل تہاکوں میں ویڈیو وچ آکھݨ جو پیا وی میں تہاکوں ݙسیندا، او اے ہے، ݙیکھو، اے 1900 دے وچ ذرا میݙے کنے حساب گھنو، ݙیکھݨ کوں 1900 ریال تقریباً 1.5 لکھ بݨدے پاکستانی، چنڳی بھلی رقم ہے، لیکن اے ولا ایندا اخراج کیویں، او تہاکوں میں ݙسیندا۔ 1900 دے وچوں 200 ریال ݙیندا میں رہائش دا، جیڑھا کہ اتھائیں ایہو سلھے والی جا تے میں ٹکیا پیاں، جیڑھا تساں ویڈیو وچ ݙٹھے پہلے پئے۔ تے 200 ریال رہائش دا ڳیا، تقریباً 400 ریال میݙا مہینہ ٹکر پاݨی دا ہی ویندے۔ ݙو تے چار، 600، اے حساب ہولے ہولے کریندے ڄلے۔ 600، تقریباً 100 ریال دا میݙا مہینہ نیٹ ہے، 700۔ تے کنجوسی کر کے وی خرچہ، کنجوسی کر کے وی خرچہ، مہینے دا 100 ریال ٻیا ہی لڳا ویندے، پاݨی، چاہ، ٹھڈا بوتل، ہک بوتل 2.5 ریال دا ہے۔ اگر تساں ایوریج ہک ݙینہوار دا ہک بوتل لاؤ یا کݙاہیں چاہ لاؤ یا کݙاہیں ٻیا سنگت مل ڳیا ݙو لاؤ، ایویں ایوریج 100 ریال مہینہ ٻیا ہی نکلدے۔ تے پہلے تہاکوں میں ݙسائی پیا ہمی کتنا، ݙو ترے، ݙو چار چھی، چھی تے ہک ست، ست تے ہک اٹھ، اے ہݨ 100 جیڑھا رلیندے پئے ہیں، 800 تھی ڳیا۔ تے بقایا اوندے علاوہ 300 ہک ٻیا خرچہ ہی ہے، جینکوں اساں اتھوں دی زبان ہے منتھلی سݙیندے ہیں، اتھاں پتہ نہیں کیا سݙیندے ہیں۔ جیڑھے سعودی عرب وچ آؤسو تہاکوں سمجھ لڳسی منتھلی کیا ہے۔ منتھلی تھی ڳیا 300 ریال، اٹھ ترے 1100 تھی ڳیا۔ 1100 دے وچوں میݙا تقریباً 600 ریال مہینہ گھر لڳا ویندے۔ 11 چھی 1700، 1700 ریال صافی صافی واضح واضح خرچہ ہے مہینے دا۔ میں سعودی عرب وچ کھڑا، میݙا میں کماواں نہ کماواں، اتنا خرچہ میݙے اتے ہے پیا، 1700 ریال مہینے دا۔ اوندے وچ اے ہے کہ اتوں بچدے صرف 200 ریال۔ او 200 ریال دے بعد اگر میں سال بعد ونڄݨ چاہاں تاں چھٹی تے میݙے کنے، میکوں ویزا رینیول دے وی فیساں بھرݨن، ولا میکوں چھٹی دے فیساں بھرݨن، ولا میں ٹکٹ کرݨے، شاپنگ کرݨے، مکدی ڳالھ اتھائیں مکاؤ، میں تہاکوں ایوریجن سارا حساب ݙتے، میں زیرو ہاں، کشے کائے نہیں۔ کوئی کمائی کائنی۔ کون آہدے ایں طریقے نال کما سڳدے؟ ہاں، کماوݨ دے جیڑھا طریقہ ہے، ہݨ تہاکوں میں پہلے پہل ویڈیو وچ آکھیے تہاکوں میں او ݙسیساں، ہݨ او سݨو کیویں کما سڳدے اتھاں بندہ۔ سعودی، دبئی، قطر، عمان، بحرین، اے ممالک جیڑھے ہن نا، اکثر گرم ہن۔ ݙیکھو، ٹمپریچر کوں مد نظر یا اتھوں دے ماحول کوں مد نظر رکھ کے وی بندہ کما سڳدے۔ میں تہاکوں جیڑھا سمجھاندا پیا، سعودی دے وچ چند اینجھے علاقے ہن جیڑھا ٹھڈے ہن، طائف کجھ ٹھڈا ہے۔ اے نہیں جو طائف ٹھڈا ہے، اتھاں اے سیاں نہیں چلدے، چلدن۔ ہݨ انہاں ݙیہاڑیں گرمیاں ہن، جیویں اتھاں اے سیاں چلدن۔ ابہا تھی ڳیا، قصیم، جیڑھا کہ میں اُݙے نہیں ڳیا، سݨدے ہیں او ٹھڈے علاقے ہن۔ لیکن میں ہݨ مکہ پاک دے وچ، مکہ پاک دے وچ ٹھیک ٹھاک گرمی پوندی پئی ہے۔ تے میݙے نال ہے پرلی پاسے جدہ، جیڑھا کہ او کاروبار دا ہب ہے سعودی عرب دا، اتھاں تے ٹھیک ٹھاک گرمی پوندے۔ مدینہ شریف وی گرم ہے، ریاض وی گرم ہے۔ اے تے سارے شہر جیڑھے ہن، اے تے گرم ہن سعودی عرب دے۔ تے گرم کم دے وچ کیا کم چل سڳدے وے؟ صرف اے سیاں دا کم، اے سی، ایئر کنڈیشن، کیونکہ اے لوک اے سی دے بغیر ہک منٹ نہیں بچدے۔ میں تہاکوں دعوے نال آہدا پیاں، کہیں دے گھر دی اے سی خراب تھی ونڄے، اگر ہک گھنٹے دے اندر اندر تساں کوں جتنا پیسے آکھو تہاکوں ݙیسی، او بݨویسی۔ ہک گھنٹے دے اندر۔ ایں گاݙی دی اے سی خراب تھی ونڄے، روڈ دے اُتے چلݨ دے قابل نہیں، نہ اے کھڑݨ دے قابل ہے، نہ چلݨ دے قابل ہے۔ یعنی کہ اے سیاں دا کم اگر تساں انہیں ملکیں وچ کماوݨ چاہندے ہو، میں تہاکوں اپݨی ڳالھ مزدور طبقے آلی طرح میں کریندا پیاں، اے سیاں دا کم سکھ کے آؤ۔ اے سی دا کم جیڑھا جوان سکھ کے ہنر بݨ کے آندا پئے، ایویں چا سمجھو اوندے پنجے انگلیاں گھیو وچ ہن، سر اوندی کڑاہی وچ ہے۔ اے سیاں دا کم سکھ کے آؤ، انہیں ملکیں وچ اگر کماوݨ چاہندے ہو تاں۔ باقی اوں کنے علاوہ کوئی کاروبار کرو، اپݨا کاروبار کرو۔ اے ضروری نہیں تساں مزدوری تے لڳے رہ ونڄو۔ مزدوری دے وچ ایویں چا سمجھو ایہو حساب ہے جیڑھا پہلے پہلے تہاکوں میں ݙتے، مزدوری دے وچ ایہو حساب ہے، کشے کائے وے مزدوری دے وچ۔ مزدوری کرݨ آندے ہو تے بہتر ہے اپݨے گھر ٻیٹھے رہ ونڄو، اتھائیں مزدوری کرو۔ جیڑھی ڈھیر تھوڑی آندی پئی اپݨے گھر ہیوے، اپݨے ٻالیں ٻچیں دے وچ ہیوے، تے خوش ہیوے یا اوکھے ہیوے، سوکھے ہیوے، ݙکھ سکھ وچ موجود تھیوے۔ ساݙے آلی طرح پردیس تے کائے وے کٹیندے پئے۔ اساں، میں تہاکوں پہلے پہلے آکھیے مزدوری کروں نہ کروں، کم لڳے نہ لڳے، ساݙے اے خرچے ساݙے اُتے ہن پئے جیڑھے ساݙے، میں کیا میݙے پیو ہی بھرݨے نے۔ تے خوش رہ ونڄو، اپݨا ٻہوں سارا خیال رکھو۔ آخر دے وچ فاختے دا دیدار وی کر گھنو، کیونکہ اتھاں اے چیزاں بالکل کھلم کھلا ودن، سرعام ودن، گریبان کھول کے ودن، انہیں کہیں شے the tension کائے نہیں۔ تے کیونکہ میݙے ویڈیو دی یا قریب تھی آئی ہے، میں ہݨ ایں اے سی کوں کریندا پیاں بند، تے ایں گاݙی کوں وی کریندا پیاں بند، تے گیٹ کھول کے میں نکلدا پیاں ٻاہر۔ اتھاں کماوݨ چاہندے ہو تے صرف کم سکھ کے آؤ، ایئر کنڈیشنیں دا، اے سیاں دا، تے یا کوئی اینجھا ٻیا کم سوچو تساں۔ میں ایندی چابی ہا اتھاں اندروں سٹی میں، چابی چاؤں چا، کیونکہ چابی تے ناں دا چابی ہے، ہے ریموٹ کنٹرول۔ تے کیونکہ اینکوں اے تے تھی ڳیا بند، ہݨ اینکوں ریموٹ ماروں، اینکوں ریموٹ دی ضرورت کائے نہیں، بغیر ریموٹ دے کھل ویسی۔ اے ہݨ اتھاں ݙیکھو، اے چھوٹا جیہاں گھر ہے، ایندے وچ اے سی چلدی کھڑی ہے۔ گاݙی دے وچ میں نکھتاں اے سی اندروں وی اے سی چلدی پئی ہے۔ اپݨا کاروبار ہے، جیڑھا چس ہے، او کہیں کم وچ کائے نہیں۔ چاہے سلھاں بݨاؤ تے چاہے اعتب بݨاؤ، چاہے ول سب توں بیسٹ ہے اے سیاں دا کم سکھ کے آؤ۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو، ملسوں ٻی ویڈیو وچ۔ اللہ نگہبان، اللہ حافظ۔